дар даврони соҳибистиқлолии мамлакат дар ноҳияи Файзобод аз тарафи соҳибкорони маҳаллӣ чандин корхонаҳои хурду миёна ба фаъолият шурӯъ намуданд, ки имрӯз ҳамаи он бо истеҳсоли маҳсулоти ватании худ бозорҳои кишвар ва беруниро таъмин мекунанд. фаъолияти мунтазам ва пурсамари корхонаҳои истеҳсолӣ ба ғанигардонии буҷети мамлакат ва ташкили ҷойҳои нави корӣ мусоидат менамояд. айни ҳол дар ноҳияи Файзобод 19 корхонаи истеҳсолӣ фаъолияти пурсамар доранд, ки агар аз як ҷониб дар ғанӣ гардонидани буҷети ноҳия мусоидат намоянд, аз ҷониби дигар дар таъсиси ҷойҳои нави корӣ барои сокинони маҳаллии ноҳия заминаи хуб гузошта истодаанд. корхонаи истеҳсолии ноҳия дар моҳи январ-августи соли ҷорӣ ба маблағи 28 миллиону 200 ҳазор сомонӣ маҳсулоти саноатӣ истеҳсол карданд, ки нисбати ҳамин давраи соли гузашта 5 миллиону 327 ҳазор сомонӣ зиёд мебошад. корхонаи коркарди шир бо номи ҷамъияти дорои масъулияти маҳдуди элок 2015 3 сол боз инҷониб дар самти қонеъ гардонидани талаботи сокинони ноҳия бо маҳсулоти ширӣ фаъолият дорад. тавре аз суҳбат бо чандин нафар сокинони ноҳия дарёфтем, маҳсулоти корхона серхаридор ва аз ҷиҳати экологии тоза буда мувофиқ ба талаботи рӯз истеҳсол мешавад. корхона ҳамарӯза аз 1.5 то 2 тонна ширро коркар намуда, аз он 11 намуди маҳсулот аз қабили қаймоқ, сметана, ҷурғот, тварок, сир, дуғоб, яхмоз ва дигар маҳсулоти ширӣ тайёр мекунад. طول 3 سال هست که در همین کارخانه کار میکنم. منادارگی خود را برای دولت و حکومت جمهوری تاجیکستان بیان میکنم که ما زنهای خانشین اومده کار میکنیم در اینجا، شرایط ما خوبه. شیری که به کارخانه ما وارد میشود از اهالی خریداری شده، هنگام وارد شدن به کارخانه از تشخیص لابراتوری حتما گذرانده میشود. اینچنین پس از استحصال محصولات نیز از تشخیص لابراتوری گذرانده شده بعد و فروش اجازه داده میشود. آب فیض‌آباد، چشمه آب معدنی که در دهه مهرآباد ناحیه واقع است، یکی از آبهای معدنی سرخریدار بوده. آب آن را مردم همروزه در 4 فصل سال استفاده میکنند. فعلا در این کارخانه 12 نفر ساکنان محلی کار فعالیت داشته امکان دارند که با استفاده از معاصرترین دستگاه و تجهیزات استحصالات کارخانه را در یک شبانه روز به زیاده از 12,000 لیتر آب رسانند. محصولات کارخانه در ظرف‌های از 1 تا 5 لیتره با نامگذاری فیض‌آباد به میزاجان پیشنهاد می‌گردد. فعالیت کارخانه خرد دوزندگی نیز در مرکز ناحیه نظررس ارزیابی می‌گردد، زیرا با اطلاع مسئولین شعبه معارف طلبات محصلین به سر و لباس مکتبی محض از همین کارخانه قانع کرده می‌شود. روند استحصالات در این کارگاه با جلب 30 نفر زنان بانوان صورت می‌گیرد و برای آنها شرایط خوبی کاری مهیا گردیده است. در دیگر کارخانه‌های استحصالی ناحیه نیز جهت عملی‌سازی صنعتی‌کنی با سرعت کشور که هدف 4 ملی اعلام شده است، مسئولین تدبیرهای جدی را روی دست گرفته تلاش می‌ورزند که محصولات وارد عوض کننده را بیشتر استحصال نمایند و به این وسیله در تأمین ساکنان با شغل مزدناک حصه مناسب گذارند. خصوصا ناحیه فیض‌آباد از اول سالهای صاحب استقلالی مملکت به مرحله حقیقی رشد وارد شده، پیشرفت باثبات اقتصادی و بهسازی سطح و صفت زندگی مردم توسط سرعت بخشیدن کارهای بنیادکاری و سازندگی و تطبیق اصلاحات فراگیر در بخش‌های گوناگون تأمین گردید. ابراهیم نعمت، نظرزاده سهراب، ناحیه فیض‌آباد، جهان‌نما، خبر.